بیننده عزیزی نوشتن که شخصی به نام ابو محمد مدنی یا محمد مدنی گفته که علمش از علم ابو حنیفه بالاتر است، گفته که من به حق رسیدم اما ابو حنیفه نرسیده، میگوید من از سلف پیروی میکنم، ابو حنیفه از هوا و هوس خودش. در موردش مفصل معلومات بدید. این دجال دروغگو هست برادر عزیز گرامی. اگر این حرف رو گفته باشه، من تا حالا نشیدم، اگر همچین حرفی رو ابو محمد مدنی گفته باشه، این یک حرف باطل است، این یک حرف شیطانی است، ابلیسی است، از هوا و هوس گفته است. ابو محمد مدنی و هزار تا مثل ابو محمد مدنی خاک پای ابو حنیفه رحمت الله علیه، چی که خاک پای مرکب که ابو حنیفه رضی الله تعالی عنه بر آن سوار میشدم نمیشن. این ابو محمد مدنی و امثال این که به امامان بزرگ امت توهین میکنن، اینا خاک سم مرکب ابو حنیفه و شافعی و مالکی و احمد بن حنبل هم نیستن. اینا بعد میان میگن که از امام ابو حنیفه بهترن. یک انسان احمق دیوانه‌ای هست که اولا فکر تکفیری انسان رو احمق میکنه، انسان رو دیوانه میکنه، انسان رو از راه بیراه میکنه. و این اومده اول که این یک غرور بیجا است، یک تکبر بیجا است. تو کی هستی که مثلا در مورد امام ابو حنیفه به حرف بزنی؟ اصلا تو خاک سم حسب ابو حنیفه هم نیستی تو. بعد الا تنصروه فقد نصره الله. پیش از جواب دادن به این مسئله نگفته نماند که خواهرای عزیز، مادرای عزیز، اهل توحید، الله شما را حفظ کنه. پیامبر صلی الله علیه و سلم دشمنای توحید شاعر گفت، مجنون گفت، ساحر گفت، بالاخره آمده زنشونه طعنه زد، زنشونه ناپاک گفت، اعوذ بالله فاحشه گفت. چقدر اذیت داد. هر کسی که در همین منهج پیامبر باشد عینا همین خیل عذاب و اذیت و طعنه ها میشه، کم یا زیاد یا برابر. البته هیچ کس از پیامبر زیاد عذاب نمیکشد. پیامبر عذاب کشیده چون از همه زیادتر است که معلوم و مشهور است. لیکن همین ذرچه های عذاب هست که یکی از همین عذاب هایی که اذیت هایی که میرسونن دروغ میگن به انسان. و برای همین این چیز یک چیزی مقرری است و برای هر یک طالب علم، عالم، زن است یا مرد است، اومدنش ممکن است. احتیاط شد. برای همین بدونید که این چیز به سخت نباید سخت اهمیت داده باور کرده حیرت زده نشه که این میبیاد اینش جواب میتیم، بعد از یک وقت بود دیگریش میبیاد. این مدتی ما سال 2014 باز درس داده استودیم، من 10 سال شده است قریب، من نزدیکی 10 سال میشود. مدت 10 سال اگر صدها تهمت و دروغ نامده باشد باور بکن، صدها میبیاد جواب میتیم، بو میبیاد با جواب میتیم. الله خودش حفظ بکنه. لیکن ببینید در مسئله ابو حنیفه، اولا این خواهر که این گپا گفتن گناهگار نشدن، خواهرم برادران کسی نباشند. وقتی که گفتن که اون کسی یک مخلوق هستند، انا میخوام خیلی گفتن گناهگار نشدن، نه گناهگار نشدن. اما مسئله من هرگز خودم از علمای اهل سنت و جماعت بالا نمیگیرم. من تک طالب علم هستم، طالب علم هستم، ولی من خودم از اهل بدعت بالا میگیرم. اهل بدعت وقتی که گمراه گفتم معناش چی است؟ معناش چی است؟ معناش است که من گمراه هست و پست است. من اهل سنت هستم، من حق هستم، من اول خوب هستم، گفتن گپ است. وقتی که کسی گمراه گفتید، وقتی که کسی اهل بدعت گفتید، در همین مسئله باشد یا غیر مسئله. اما در مسئله ابو حنیفه، ابو حنیفه صاحب یک مذهب هستند. ابو حنیفه یک از علمای سلف هستند. ابو حنیفه رحمه الله یک عالم هستند. ما هرگز نگفتیم که مطلقا ما از ابو حنیفه خوب هستیم و بهتر هستیم و زور هستیم و علم ما نوازی و این خیلی گپ نگفتیم. این گپ یک تهمت است، دروغ است. اما در باب ایمان، این مسئله در باب ایمان شده است. در باب ایمان، ایمان با ابو حنیفه خطا میکنه. ابو حنیفه مبتدع هستند در باب ایمان. ابو حنیفه مبتدع هستند، اون جای پنهانیش نیست. ابو حنیفه مرجئه هستند، مبتدع هستند در باب ایمان. میگن ابو حنیفه میگن که عمل از ایمان نیست، یک خطاگی. دوم میگن که عمل زیاد و کم نمیشود، دوم خطاگی. سوم خطاگی، استثناء در عمل در ایمان وجود ندارد. چهارم خطاگی، عمل این یک چیزی یگانه است، مرکب نیست. میگن چهار خطاگی بزرگ بزرگ در باب ایمان دارد. امام بخاری میگن که کان ابو حنیفه مرجئه، ابو حنیفه مرجئه بود. مرجئه که مبتدع زلال است. کافر نمیگویم، بعضی میگن که ابو حنیفه را تکفیر کرده است، دروغ است. شما دیدید که ابو محمد کردی خوارج که ما بحث کردیم، ابو حنیفه اثبات کردیم که مثلا این اون دفاع کردیم. ابو حنیفه رحمه الله، لیکن ابو حنیفه خطا کردن، بدعت دارن در باب ایمان. نظر کنید به کتاب شرح عقیده طحاوی ابن ابی العز حنفی، میگه ابن ابی العز حنفی میگه که من میگم ابو حنیفه را میگه در مسئله زیاد و کم شوی امام میگه دفاع کردن نمیتوانم. میگه ابو حنیفه در اینجا حقانی خطا کردن و بدعت کردن. میگه ما چیکار کنیم؟ چیکار کنیم ابو حنیفه خطا کرده باشه؟ Абу Ҳанифа хато карданд. Бале, касе ки дар ҳамин боб аҳли суннат вал ҷамоат аст, дар ҳамин масъала беҳтар аст аз Абу Ҳанифа. Ё шумо гӯед, ки ақидаи аҳли суннат беҳтар аст дар ҳамин ҷо, ё ақидаи Абу Ҳанифа беҳтар аст. Аҳли суннат гуфтам, ки имон қавл асту, амал асту, эътиқод аст. Амал аз имон аст гуфтанд. Абу Ҳанифа гуфтанд, ки не, амал аз имон нест. Аҳли суннат гуфтанд, ки амал аз имон аст. Аҳли суннат гуфтанд, ки имон зиёду кам мешавад. Абу Ҳанифа нест мешавад. Аҳли суннат гуфтанд, ки истисно мешавад дар имон. Абу Ҳанифа намешавад. Аҳли суннат гуфтанд, ки имон мураккаб аст. Абу Ҳанифа не, мураккаб нест гуфтанд. Ана ҳамин ҷа ки афзал аст? Аҳли суннат афзал асту беҳтар аст ақидиш, ё ақидаи Абу Ҳанифа беҳтар аст? Бале, ақидаи аҳли суннат вал ҷамоат афзал асту беҳтар аст ва ҳар касе ки дар ақидаи аҳли суннат вал ҷамоат аст, ана ҳамин афзал асту беҳтар аст. Ақидаи Абу Ҳанифа ақидаи мурҷиагӣ, бидъатӣ аст ва касе ки дар ҳамин ақида бошад, дар ақидаи ирҷои бидъат аст, гумроҳ аст. Чӣ мушкилӣ дорад? Ҳар касе чизе мегӯяд, бигӯяд. Абу Ҳанифа парасто гиря карда мурад. Мо Абу Ҳанифа парастам нестем, дига одампарастам нестем. Абу Ҳанифа хато кардам, тамом. Дар масъалаи имон Абу Ҳанифа хато кардам. Умедворам, ки фаҳмида бошам.